غير جا تروح وحدك، هيا تروح وحدك، ما تهلك ما تعلم الهم تسلك، الهم تسلك، اي تحمل ذاك حمل سري شف، يتحمل ذاك حمل سري شف. سني سني تروح، سني سني تروح. ما تجري وحدي نموت على الخير، نموت على الخير، ما تتعدي بالخاص يا خير، خاص يا خير، غربتي فخت ذنبي وين تطفي دو، غربتي فخت ذنبي وين تطفي. سني سني تروح ويا الدو، سني سني تروح ويا الدو، تبغي تربح الخير أكثر نوع، تبغي تربح الخير أكثر نوع. عاشور، شوف لنا مرة خلينا نتزوجوا عاشور. والله تقول لي هكذا. والله شوف لنا، نحب نتزوج عاشور، وصل عمري صاير ما لقيتش، الله غالب، لو وش خويا ما لقيتش. اروح نقولوا ما والله يحب نتزوج يتزوج. يا سيدي، هاي قسما بالله نديرك انت شاهد وهو صاحبي لا شاهد وسيبه. bon، ازف له ونزف له كنت وبعد نهضروا. ما تغشناش عاد، ما تغشناش بالقبيليه عاد، يولي يسب فيا انا توي اه كاتب. ما يسبش. انا بس بجاني قاعد نسب واحد، نسبو في وجهه ونسبو باللغة تاعو، ما نسبلوش باللغة واحدة اخرى. قاوري نسبو بالقاوريه باش يفهمني. كي يسب واحد كيما هادو اليوم يديروا les faux comptes ويسبوا في الناس et tout، هذوك والله ما عندهم ما يتقضيو لي. voilà، كي تشاينا كي يسب واحد يسبو بلغته باش يفهم، باش نعطيك يقرب. نعطيك حاجه، الانسان اللي واعي في مخه ساعة ما يسبش بشر. ما عجبكش اعطي رايك فيه، انتقده، اما ما تسبش. هما متربيين لهذا. non، مش ما حاشاهم يا ودي، يعمل لي مشكلة مع العباد. ما قلتش عباد مش متربيين، نحكي لك en général. Malheureusement. لا، هما مش مربيين على هذا الشيء. اه oui. ماهمش مربيين على هذا الشيء. bon، ازف له وانا ازف له كنت قد نوال parce que او جي واحد حبيبنا handicapé مسكين. عطو كراكت باش يبدا يبيكي، تسمع handicapé. اولا نسمع بالهضره سيدي، خلي واحد يشد دار اخويا ويصون قدره خير، ولا يسمع بالهضره ولا مو عارفه. ازف نادي سمير جياسكا. نخلت ال costume عاشور، نخلت ال costume ونتذكر ال costume هذا أنا. عندي خمسة ولا ستة. non، هذا نعرفه هذا. انت هذاك. سكت، هذا مش خذت انا وياك عاشور نهار مشيت تاخذ فيه؟ وكنت معايا نعم جبنا هو. مشيت وقت اخذت من rive gauche. ما تبري gauche لا. non، خذتها من هني هذا. اما قلت بعد حبط لنا rive gauche. c'est اه c'est vrai، oui، هذاك النهار oui. bon، هزف له ونزف له كنت قصاد شي طعام حبيبي كنا راك رايح. لا هو طفل وليدك شافني باك جاي يجري، جوزته معايا والله جوزت. اه لا، يبغيك هو. يبغيني على هو بالي. يراك يبغيني. يجيك يجري. على بالي. يقول يبغيني. انا عمك، ساعات تقول له يقول انا عمك عاشور. على بالي ولي شو يجي يجري، والله على هايل تربيه يعني vraiment راك مربيه يعني. مربي normal. oui. إيه، لازم يقدرك عمه شنو يقبل oui منك oui يقدر يقدرك شنو يعني. oui oui، c'est vrai. هو اني هاني في عمري هذا يا خويا، ما تسمعش مني العيب، نقدرك خاطر اكبر مني. oui. نفدلك انا وياك، c'est vrai نفدلك. أو أنا وياك، أنا وياك. كل حاجة في بلاصتها. ما تنساش باللي اسمه هذا اللي الشغل هذوك. ان شاء الله. واجد. روح عاشور ال période هذه. لا non، انت عليك برك الاخر صوالح برك وانا دير عليا l'assurance. كلش، non كلش. شنو هو كلش؟ ما هي l'assurance هي تتبع كلش هو. اه oui. contrôle تخيل روحك في تكنيك. البلاد. contrôle هنا وقت- technique. non، contrôle contrôle technique تكنيك. عديه انت، ماكش ما تسحقليش. non، même الاخر كلش كلش او تاعك. يا ودي ما فهمتش كيفاه كتعدي contrôle technique. بعتلي contrôle technique ورق الكاميون. نمشي هناك l'assurance، حطوا نحط الكارت. اه OK. اوه زحي، استنى يا مات عاشور، خاطر ال permis نتاعي غدوه يرجعوها لي المحكمة في تونس على l'accident، معناها compter 15 يوم وخلاص. معليش، عندي خاطر وقت. 15 يوم خلاص تبعث لي موبايل permis. عندي وقت parce que الاخر في ال parc والاخر نزيد نجيب واحد اخر السمانه هذه. ça va، ترجلوها. ايا OK، صح. صح، هاي اسكن. voilà، الزفله وانا الزفله كنت شمدو كي حبيبنا، مليح مليح. لا ابنكم سي شطح نقصر الشطح سولا. اي مي مي ما ايوا الزفله وانا الزفله كانت دم سلم دربع تغمر ندو نيت زرب لكتولا يقجانين هو كوستالين داكو كيدفعان لايف كي وكنا زكا دفغن سوين نظام ازفلون ازفلونت نديك ماسي سكوني ديال قمنا كنو كلاسيك كيما قال كريم عددي كريم والله ما اكيد اكدنا هكاك شميس حركي فاك حركي officiel. شو ساعة الوطنية تهدرس الوطنية، شو اللهم ساعة راحت الوطنية كي باك تفكا تفكا فيك des preuves. كل وتكوبيت les lives كتشجع les lives، انت سيرقم l'État، انت سيرقم الدولة، انا سيرقم دعوك على l'État، انت سير الدولة هكا يرقم الحكومة يرقم كذا. نكسا على فيديو داز تقرب depuis 2019 فين s'attaquer عميروش كذا عاشور حنطال ensemble. oui بصح attaquer من هاد اش كي جبدت ديما جبدت بابا جبدت كلش بابا bien sûr تسلم سالة فلوس يعرف ربو تسلم سالة اما وسن تاع الحمد لله يا ربي la région كسني ما سن بابا ولا شي شو زمان ما تخدم ما تصورين وبارطاجيت نقص وجدنا خدمت ça m'intéresse pas avec des faux comptes، ça m'intéresse pas. خدمت شو هو نتا سوذميو سيسميو نونس le prénom سوذميو كونوي زفير دي كرون دوغا كان يانيس يانيس توك تعدى message توك تعدى كنتشكي من chaque fois كنت تعدي chaque fois كنت تعدي parce que تو بليزير زاب بليز فغا شطرني هكا فغا شطرني ساس la photo بتماك كني bien sûr نغراون ضربي اشو des solutions تيلاوينك اكس عام فيسبوك سيري تمسفهمنا لك ورقازيس ربما تيني تمسفهمنا لك ورقازيس اساس الحاجات مشابهة ورقازيس ممكن يعقدها في الاول شو راه عقدها في الاول اما كنو غير هذا رقاز نون لا تاس متصورين بلا ربكم وتبارطاجيو بلا ربكم parce que غير زعيم مسوسة قبل ام يانيس يانيس نعم قال سمير العجيبة كتزيو والله العظيم يا ثمث عيدي سوال سلا كام يا دي سوا سوا ندوارها كلش يتماكي ام تمطوس يتماكي خاطر شي غير وني قرا عاشور هو شو دغيا غير الناس وين هذا الصح يقرا سهين وضبرا هذا ركاز كل هذا ركاز كيكمو كاين خضيق كاين خضيق الدوغال فين يتركم لك نسك لا وانت كما دوت ولا سوت تغمر واش كتغرا ناس كتغرا وانت عندو كنظر عند ساكن عند ساكن عند ساكن normalement ذكي شاعت سن des vidéos تشكاع وصغار نوز ديك سن سيت كاشو سندير لك عمي Faites tous un TikTok, les amis. والله العظيم. Faites un TikTok. تا كيما كيف كان la marche ني طاكين تاك دوكا لماك bien sûr toujours تغمد تموجيس لقدام القران فرحات مهني قرصن بلي فرحات مهني علينا voir l'affiche الخونة c'est vrai بالك كيف كاسنت condition ناس ما تاسم فرحات وتصغيرها après وقال لك فرحات مهني l'affiche الخونه n'importe quel Algérien تسقسيت ماذا قبايلين ماذا عرب ماذا شاوين ما او les Algériens تسقسيت شو فرحات مهني خائن، خائن لمنطقة القبائل، خائن إيه يعني ال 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 même الطاس بقى ديك خدع فرحات ماشي لا معطوب خدعيت، يتمقلتي خدعيت، سعيد سعدي خدعيت، نور الدين حمودي خدعيت، الطاس خدع فرحات ماشي ريون ماشي سين وشو دار في الاسبوعين يجهان شو ما تجبدن ال groupe كان 20 جبدن تيد وانا استغالتينا تفدنو غاسكد نسيت كي شو دينا كريم عددي نا كريم La Courneuve. bon باش يكسيمانيس احد جاي مدرجيني تاع استرزقنا ستوراش استرزقنا سيرقزن سيك تصدينا فلك خاصك رقم بابا رقم ديما يعني يقول عمد رقم ديما ترقم ça fait longtemps كغاد حمي رقم بابا ترقم ça fait longtemps كيفا سنة ذا شوت كورنا علي كل تدعنا قرنص لي فلان حنطال كشيني باباك دا حركي جدك ذا خماس صاجو ذا خماس انا esclave يساد سيمسي لا انا سي بدو الروح اللي سايره لا اصل لا فصل يساد رفقايس ارسمعون تلا يوصون handicapé فكان سي جدك parce que يخدم غورس باطل قال ما خماس اورو voilà الا دا خماس هادي يخدم هادي هادي يسوسم مثلا تقشي handicapé فرزه مليح حنا خدمه كان خدمه كاس تفكن ويبلع اكني صدرا جديك شنو يقول ذا صدرك وساعة ما عندك لا اصل لا فصل donc شيني défendre l'État algérien، l'État algérien donc tout ça à genoux الكريم La Courneuve الطياره بازوكا دي جي كذا انا رخصني انا كان